Он нарыл концерт там гайбат кидает. Это все шутка. Но на каждой шутке есть доля правды. Бутун гайбат намекинем, особенно бекормонеку. شیشتگی بیکاری که میبینم خدا بکشمی اگر همی شوهری من گفته یکم باور کنیم ما نزدی آشخانه در کوخونه در خواه میبیدیم حالی لخ بدم دکانش گفته چی باید گفته شوهری من خیرور جراح روزی در روز اپراسیون شو میبی خواه میبینه نمیدونم دست اگر اولاد کارچه توار میرسی دوری من لخ بدم ایدیم گفته شد балангам назар ҳамсояам офарини ман намеги гуфта чи ба ҳамин сол гуфта дубор шуша се бор гурдоҳои муолиҷа кардам гуфта тинҷа ох шавҳари ман гуфта машғулка чи ҳамин шав нав ҷога гар меша ки сар мекира файзобон мискинобон файзобон душанбе من میدونم که شما برای چیز همو خندیدید مردم قرصک دادن ولی با همو غیبت اصولا گذاشته گیر کمان با ایشه گذارم ایکی باشه یازم غیبت چی خنده ده 7 روز مونده همین وقتی هم مرده غیب بولو نگاه داشته